منتواروں واجہ وتی ماتگوارانی، سنگتانی، ہمارا ببخشے آل پارٹیز سنگتاں کہ ما مرچی چو کمکے ذرا دور اتکگا، ہمارا چہ ہمیشہ زیادہ تکلیف فرماگا۔ امید ہیں کہ شما ایشاں درگزر کریں۔ سنگتاں، ما شما منتواروں، ماتگوارانی منتواراں کہ شما اے مزنیں مچی ءَ را مچ کتا۔ او گوادر چونی ءَ جہد ءِ جاگہ انت، ادے سنگت کہ نشتگ انت، چاہے بی این پی ءِ بہ بنت، چاہے بی این پی عوامی ءِ بہ بنت، پاکستان پیپلز پارٹی ءِ، مسلم لیگ ءِ، پی ٹی I ءِ بہ بنت، یا بی ایس او ءِ، نیشنل پارٹی ءِ، اے وت جے یو آئی ءِ، اے درست جدوجہد ءِ پیداوار انت۔ منی سنگتاں، انچو کہ چدو ساری ءَ واجہاں گوشت، بلوچ راج ءِ روچ پہ روچ جنجال گیشتر انت، آئی ءَ را شرتگ زیادہ گرگا انت۔ یک نیمگی ءَ پاکستان ءِ اسٹیبلشمنٹ او آئی ءِ اشرفیہ بلوچ ءَ را ولگوج کنگ لوٹیت، آئی ءِ تشخص ءَ ختم کنگ لوٹیت، آئی ءِ سرڈگار ءَ را چرائی ءَ پلگ لوٹیت انت۔ آئی ءِ ساحل و وسائل چونی ءَ برتگ انت۔ چاہے ریکوڈک بہ بیت یا گوادر، بلے آ گوشیت کہ منا بلوچ و بلوچستان ءِ کار نیست انت، منا اے سرڈگار ءِ کار انت، آئی ءِ مال و مڈیانی کار انت، پرچا کہ بلوچستان ءَ کشت، گڑا پاکستان بے مانا بیت انت۔ پاکستان ءِ ہچ اہمیت نیست۔ اگاں مرچی چائنا 65 ارب ڈالر ءَ داں، آ برکت ءِ گوادر ءَ، بلے گوادر ءِ حال اش انت کہ گوادر ایر گڈگا انت۔ گوادر روچ پہ روچ ایر بڈگا انت۔ نہ چائنیز ءَ نہ مورے گوشا وارت، نہ پاکستان ءِ حاکماں نہ مورے گوشا وارت۔ ما آل پارٹیز ءِ گوما دستبندی کئیں کہ خدا را اے مسئلہ زیادہ زور بدیت کہ گوادر بڈگا انت۔ منی چماں وت مختلفیں کانفرنسزاں دیتا کہ آ جاگہ کلائمیٹ چینج کیت انت، آئی اولی نشانی اش انت کہ آ جاگہ زیر زمین رونت انت۔ آ وش انت کہ مہلوک بیگواہ بہ بیت، بلے ما قومی انت۔ پاکستان اش 76 سال ہسٹری انت، بلوچ ءِ ہزاراں سال ہسٹری انت۔ بلوچ ءَ را ہر دور ءَ بیگواہ کنگ بوتا، بلے بلوچ ءَ چو جی آر ملا ءِ ہما شعر ءَ گا کہ ستر سوچے بلے الکاپ بمن، سچت جو تنگوا گوناپ بمن۔ بلوچ ہر دور ءَ گوناپ بوتا۔ بلوچ ایوبی مارشل لا ہم دیستگ، میر غوث بخش بزنجو و بلوچ قیادت 20 20 سال ءَ جیل ءَ بوتا۔ مرچی ہم بلوچستان ءَ مشرف ءَ یک آسے جتا، آ آس ءَ بلوچ سچگا انت، بلوچ ءِ ورنا سچگا انت، بلوچ ءِ پیر ءُ زال سچگا انت، بلے اسٹیبلشمنٹ صرف اور صرف تپنگ ءِ گپا جنت۔ ما گوشاں کہ بلوچستان ءِ اولی مسئلہ اے مذاکرات انت۔ بلوچستان ءِ مسئلہ ءَ را مذاکرات ءِ ذریعہ حل کنگ بہ بیت، لاپتہ افراد ءِ مسئلہ ءَ را حل کنگ بہ بیت، اے ہر رو بیگواہ کنگ ءُ مہلوک ءِ ٹپی ءُ ٹوری لاش بند کنگ بہ بنت۔ منی واجہاں، اے زر مئے گوں شمئے لاپ بوتا، بلے مرچی ایشی ءَ را ہرچ پیما تو دارگ لوٹے، تو داشتے نہ کنے، پرچا کہ اے واجہانی لاپ انت۔ اے واجہ تک وتی دستان نہ کشن۔ گوشی فشریز ڈپارٹمنٹ، چلو فشریز ڈپارٹمنٹ کرپٹ اے، میری ٹائم کجا اے؟ کوسٹ گارڈ کجا اے؟ آ نگندہ اے نہ ٹرائل لنگ بوگا اے۔ آہانی چم بند نہ، ادا گاڑی والا نہ کسی تلارا لین کنگا تیار انت۔ بلے ادا ٹرالرنگ ء نگندنت۔ کنٹانی تئی لاپ بوتا، جیونی ء بگر تا چمن ء بلوچ و پٹھان ء لاپ ہمے بارڈر بوتا۔ مرچی چاریں نیمگاں بلوچ تہنا مزدوری کنگا انت، زر پدا ہمودا روگا انت۔ ما یک یکے حسابا داکو کنن کہ دائرہ کئی بہرا چچو کپگا انت، ایجنسیانی بہرا چچو کپگا انت، و ادا انتظامیہ کہ بہرا چچو کپگا انت۔ بلے ہمے کاروبار ہم نیلگا انت۔ کنٹانی ء پرچے شما گیسن ٹیکس جا؟ چمیشہ کہ ہر شپ 2-3 کروڑ روپی شمارا رسگا انت۔ بوتگا ماما وقت ء گوشتا کہ اسٹریٹجیکل پورٹ ہے۔ مرچی گوشی 10 جنوری ء کسے جہاز کے نا نوکی ایئرپورٹ ء، نوکی ایئرپورٹ ء جہاز کجی؟ یا جہاز اختیاری ساری ایئرپورٹ ء نشتا۔ ایئرپورٹ جوڑ کتا، ایئرپورٹ پما جوڑ نہ کتا، جنگی جہازانی واسطہ جوڑ کتا۔ ایشی ء توکا کسے کارگو نیا ہاں۔ ما شما زندگ بہ باتن، اگہ ما میرا میں چکو نماسگ زندگ باں۔ ادا مختلفی کتاب اتکا۔ یک کتابی ہستے سلک روٹ۔ آ گوشی شکاگو سے گوادر، شنگھائی سے گوادر۔ این شہرا ہرمز ء کنٹرول کنگ ء خاطرا اسٹریٹجیکل جاگہ جوڑ کنگا ہاں۔ ما عوام ء گوما دستبندی کئی، مارا ووٹا نیلاں، جہندم میلاں۔ بلے بلوچ ء ای جہد ء را مارا شمارا دیما برگی انت۔ شابا کسے پچا بودا بلوچ ء چکے لاپ پلی۔ بلوچ ء کسے چل روکو بیت، آئی ء واجہ ہرا کسے کنٹگے چما لگیت انت، آئی ء را ایمان نیت۔ منی براتاں، شما اے جہد زرتا، اے جہد مارا دیما برگی انت، پرچا کہ من ایمانداری ء گوشیں، کوست شو بلوچستان نیست۔ بلوچستان ء را اگاں مرچی حیثیتی است انت، ہمے کسے کوست ء برکت انت۔ شمئے سیاسی کارکنانی سرا، مات و گوارانی سرا، مئے درستیں پارٹیانی سرا اے فرض انت کہ ما کوست ء دفاع بکناں۔ کوست مرچی شگانانی ارجان انت، بلے مارا ایشی ء را رکینگی، ایشی ء را شما نوجوان رکینے۔ گوادر ڈسٹرکٹ چہ سیاسی کارکناں، چاہے مئے مات و گوار بہ باں یا کسے مئے نوجوان بہ باں، سرریچ انت۔ شما مزاحمت کنے، جمہوری مزاحمت مارا شمارا کنگی انت۔ من حیران اوں کہ ما پدا یہ زمانے ء یورپا و امریکہ ء غلامانا و جنینانا ووٹے حق نہ بوتا، مرچی بلوچستان ء توکا بلوچ ء را ووٹے حق نی۔ آ ووٹ من نزانی مئے پیمیں دو سے پرچہ اشتگ گوں پارلیمنٹاں زاناں پیش دارگے واسطہ۔ اے رندی بلوچستان ء ہر ہلک ء عرب ء بگر تک کروڑاں کسے بہا بوتا، شرم نیتکا ہنا۔ انو ووٹے بوتا۔ ما ہر روز جست کتا سنگتانا کہ ما جے یو آئی ء ما سپورٹ کتا، بی این پی ہم سپورٹ کتا۔ یا جاگہ اگاں 1800 ووٹ گپتے کسے عثمان پرکان نے، ہر کسا ووٹ دزی کتا۔ تاریخ ء بچاری، 77 الیکشن ء چی بوت، رندا مشرفا چی کت، ضیاء الحقا چی کت۔ ما شمئے گوما دستبندی کئیں کہ اے شمئے مچی اے مسئلہ و جنجال، ٹرالرنگ بہ بی، زمینانی مسئلہ بہ بی، یا کسے شمئے بارڈر مسئلہ بہ بی، یا ہاربر مسئلہ بہ بی، یا کسے انچو کہ سنگتاں گوشت، اے کسے محکمانی توکا گوادر مہلوک نمائندگی بہ بی، تو اشانا جست کنگ بہ بی۔ من باز رندانا جست کتا کہ واجہ شما گوشے مارا 65 کسے 65 ڈالر ہزار رستا، اے کجا کتگ شما؟ گوادر شما پیش بدارت کہ یک گوادری پورٹا کارائیں یا مزدوری پورٹا کارائیں۔ نوں تو اشاں ڈکلیئر کتا، گوشت نہ کناں کہ کمرشل پورٹے نہ، اسٹریٹجیکل پورٹے۔ ایشی ءَ را ما پہ فوج ءِ واسطہ جوڑ کنگا ہاں۔ ایشانی گوستگیں روچا کسیں ایشانی میٹنگ بوتا بورڈ ءِ، بورڈ ءِ میٹنگ ءِ توکا دو کس ءَ تہنا ڈسینٹنگ نوٹ داتا کہ واجہ اے کمرشل علاقہ ءِ، باقی درساں گوشتا اے کسیں اسٹریٹجیکل ءِ۔ اسمبلیاں اے پیمیں بے روحیں اسمبلیاں چہ نہ روگ بہتر ایں۔ شر روح مان نیں۔ تو گنگا نشتگاں کہ واجہ چی گوشاں۔ ما یک بر تمام آل پارٹی چہ سنگتانی منتوار اوں۔ واجہ مارا معاف بکنے، ما مرچی کچھ زیادہ ہی تقریر کو، اور پرچہ لہتے مہمان آتکا، من بلکہ مہمان نہ، من ادے حلقہ ءِ امیدوار اوں، من وتی دل ءَ ہوش من کٹتا، بلے ایشیں دگہ کہ خدا بزاں واجہانی حساب کتاب ءَ ما بہ نہ کٹا انشاءاللہ۔ تو من وتی صدر ءِ باز منتوار اوں، سنگتانی منتوار اوں، ماتگوارانی منتوار اوں۔ و آخری ہم گوشی کہ مارا شمارا صرف اور صرف یا عوامی جمہوری جدوجہدی، اے سائل وسائل، اے شک تشخص، اے تئی وجود، اے درسانا سنبھالت کاں۔ و آ مئے گو شمئے نوجوانانی ہمت ایں۔ منا امید ایں کہ بلوچ نوجوان انچو کہ جہدا ہاں، اے جہدا دیما براں۔ مہربانی۔